Comme ça, est-ce que vous le voyez en mode diapo? Oui, monsieur. Très bien. Allez, on démarre. Bon, la déléguée, elle est là? Elle est avec nous? Oui, monsieur. Bon, vous pouvez enregistrer, hein? D'accord. Même si je vous envoie D'accord. des enregistrements, mais allez, vous pouvez enregistrer. D'accord? Bon, donc on continue avec la réactivité des alcynes. Juste pour vous rappeler, la dernière fois, on n'a pas fait grand-chose. On a juste fait donc la réaction d'addition électrophile, pardon, la réaction d'addition des hydrogènes. Donc on a vu deux méthodes, donc l'addition d'hydrogène par hydrogénation catalytique. Oui, on a donc c'est une addition cyne. Et on a fait une autre réaction d'hydrogénation qui est donc une addition anti. Et on l'a appelée donc la métallation ou la réduction par le métal. Donc là, on a choisi comme métal le sodium dans un solvant qui est le H3. Donc elle donne la première, concerne l'hydrogénation. On va donner l'addition de X2. Donc on a, c'est la même chose que ce qu'on a vu avec les alcynes, pardon. Seulement pour les halogènes Cl, 2 et BR2, l'halogénation continue, c'est-à-dire les halogénos alcanes. On a la seule possibilité où on peut s'arrêter à l'alcène, c'est avec l'iode, à cause de ça. Et on a terminé la séance de la dernière séance par l'addition des acides halogénés HX. L'addition des acides halogénés HX ou Wishfna, comme les alcènes, l'addition électrophile et l'addition radicalaire, c'est-à-dire l'addition qui est obéie à la règle Markovnikov ou l'addition radicalaire qui est obéie à la règle anti-Markovnikov. Donc on a la différence aux chenons, c'est tout simplement donc, le produit majoritaire pour l'addition de Markovnikov, c'est-à-dire par exemple avec CCl4. On a donc les halogènes vont se retrouver sur le carbone le plus substitué. On nous dit l'addition radicalaire, donc les halogènes vont se retrouver sur le carbone substitué. Donc c'est pratiquement la même chose qui a été fait quand on a étudié les alcènes. Et vous allez voir qu'on va continuer dans la même lancée, c'est-à-dire la même chose, le même principe quand il s'agit de l'hydratation. Quand on a fait l'hydratation sur les alcènes, quand on fait l'hydratation sur l'alcène, on produit et on a un alcool. On a l'hydratation sur les alcènes, on a un alcool. D'accord? On a deux types d'hydratation. Je fais l'hydratation directe, ou l'hydratation indirecte, ce qu'on appelle l'hydroboration. L'hydroboration. Je l'hydratation parce que bien visé ou le carbone le plus substitué ou là le carbone le moins substitué l'alcène. Donc quand on fait l'hydratation directe, le produit majoritaire, c'est un alcool. Ça, c'est un alcool le plus substitué, c'est-à-dire la classe d'alcool la plus élevée, le coût tertiaire ou la secondaire, d'accord? Mais l'addition par hydroboration, remarquez l'alcool il coule sur le carbone le moins substitué, donc la fonction OH sur le carbone le moins substitué, donc on aura la classe d'alcool les plus faibles. Donc à l'époque, je continue je m'attelle les classes d'alcool, à des qu'on va le voir sur le prochain chapitre, ça m'a l'alcool primaire, l'alcool secondaire, l'alcool tertiaire, c'est des trucs normalement en terminale. D'accord? Donc on va les revoir. Donc finalement, ce que nous avons fait pour les alcènes, donc l'alcène, l'hydratation de l'alcool, donc on va faire la même chose pour l'alcyne. On va voir la même chose pour l'alcyne. Donc l'alcyne, ou chimélie, vous allez voir, bon, il y a une petite différence, d'accord? Il va y avoir une petite différence, mais vous allez voir que finalement, c'est des choses qu'on a déjà vues. C'est des trucs qu'on a déjà traités en cours. Est-ce que vous avez des coupures de sang? Oui, monsieur. Oui. Monsieur Manche Diapo. Maroche diapo. Oui. C'est pas vrai. Et pourtant, je l'ai mis en mode diapo. Je voulais m'en chauffer en mode diapo. En mode présentation. Moi, monsieur. Ouais, m'en chauffer en mode présentation. Mais elle, je crois le mode Oui. diapo. Alors, la fin complète.
تاع الوورد تاع الباور بوينت اللي تبان. اسكو تشوفوا برك اون سول ايماج ولا كاين يخرج لكم على غوش لي دوتر باج؟ Oui, à la gauche, il rejoue au flanc gauche d'autres poches. Donc ça dit que finalement il n'y a pas eu de partage. Bon, le partage c'est pas normal. Ça tu chauffes. Ah, vous avez le même problème que la dernière fois. Ouais, d'ailleurs comme tu fous toujours rien ne change. Yac. Oui, monsieur. Oui. Ouais, là, donc là nous les. Ouais, là. وايدا سيدا اسكو فو فوايي كيك شوز؟ نو مسيو ما تبدل والو ما تبدل والو. هيدا راح لكم كومبليتمون لو بارتاج ياك. Oui, monsieur. Ça, il a complètement le partage. Il est où là normalement? Oui. Vous l'avez comme le mot? Oula, très bien. Ouais, d'accord, je suis là. Il y a que la fenêtre. Pardon? On a chauffé la fenêtre grise, mais je suis le mode diapo. Donc, quand même, le mode diapo, c'est le corrigeage. Qui Google Meet qui est là, tout cas. Et c'est toujours la même chose. Oui, monsieur, page gris. Oui. Tu vois, mais tu fais aucune écriture, rien. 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 Voilà donc ce que je voulais dire concernant donc l'hydratation sur les alcènes. Eh bien, si vous avez bien compris ce qu'on a fait pour l'hydratation directe et indirecte sur les alcènes, on va faire de la même façon pour les alcènes, d'accord? Sauf que pour les alcènes, on a un cas une seule liaison pi. On va voir pour les alcènes, quand on a deux liaisons pi, est-ce qu'on aura deux hydratations successives ou là. C'est la seule différence, oui, on va se poser comme question, et c'est là on va répondre donc à toutes ces remarques concernant donc l'hydratation. Donc, nibdaou par l'hydratation directe. Donc, je mets l'hydratation directe. Maintenant, je prends un alcyne. D'accord? Je prends un alcyne. Et qu'est-ce qu'on va faire? On va lui rajouter de l'eau. Aïda, on a l'hydratation directe, c'est une réaction lente. D'où l'hydratation directe, c'est-à-dire quand on rajoute de l'eau, est une réaction lente. C'est pour ça que je dis, on a un catalyseur. Je connais le catalyseur, c'est le mercure HG2 plus au milieu acide. L'hydratation de l'eau est une réaction très lente. Donc, je dis que ce soit pour les alcènes ou là pour les alcynes.
دونك واش كنا نديرو دايما نزيدو دونك ان كاتاليزو كي لو ميركور اش جي دو بلس بصح او ميو اسيد صافي لازمنا دي اش بلس داكوغ دونك سي لي ميم كونديسيون qu'il faudrait utiliser pour les alcynes. Now, c'est les mêmes conditions qu'il faut appliquer pour les alcynes. Donc, comme Michel, un exemple. Adna un alcyne, d'accord? Had l'alcyne, c'est un alcyne disubstitué. Alors, comme tu vois, on a R1 et R2, d'accord? Donc, Adna R1 ou Adna R2. Donc, on va rajouter de l'eau au milieu acide, donc catalysé par le mercure. Donc, c'est une réaction qui sera accélérée. Qu'est-ce que vous remarquez? Eh bien, vous allez remarquer que c'est une réaction d'addition électrophile et elle obéit à l'œil de Markovnikov. Maintenant, finalement, le OH, il va partir sur le carbone le plus substitué. D'accord? Sur le carbone le plus substitué. Vous allez me dire, monsieur, donc les deux sont substitués. Oui, les deux sont substitués. Il n'y a pas de problème. Mais quand les deux sont substitués, le côté liando, le côté liando, un groupement le plus donneur. Les deux sont plus substitués. Maintenant, R1 c'est un groupement, R2 c'est un groupement. Le côté, hein, le côté, il fait le groupement le plus donneur. Maintenant, R1 c'est un CH3 ou le R2 c'est un C2H5. Je connais le plus donneur, le C2H5, je finirai plus donneur que le CH3. Donc, le OH va venir là. D'accord? Il dit là. Tu fais bien? Très bien. Donc, maintenant, est-ce que quand on obtient ce produit, est-ce que l'hydratation est kemmel? Hala douk njaoubou. Eh ben non. Hna, l'hydratation ma tkemmelch. Mais ou qanach une deuxième hydratation, ou zidou fixé, ou un deuxième wash, qui m'a donné pour les acides halogénés. Non. Hala douk tchoufou hala, l'hydratation aliha, les effets électroniques. Les effets électroniques. D'accord? Ou d'elna, ou maintenant ça, ou chad d'elna les effets électroniques, d'elna ha, en mode présentiel. Hein? تحل الكاي تحل الكود تلقاوها دونك وشنو هي باش نولي واحد الحاله اللي هضرنا عليها في الزيفي الكترونيك هي البرودوي فينال تاعنا شو فيه فيه لا فونكسيون او اش وفيه قدامه اون دوبليزون نعاود فيه لا فونكسيون او اش وفيه دوبليزون دوبليزون سي نورمال باسكو كانت عندي اون تريبليزون ولات دوبل ليزون نعاود كانت عندي اون تريبليزون رجعت لي دوبل ليزون علاه باسكو فيها فيكسيت فيها اش باين داكور لو موان سوبستيتوي ولا لو موان دونور دونك درنا فيه اش دونك الكربون لو بلو دونور دونك درنا فيه لو او اش هاد لا فورم هادي هضرت لكم عليها في زيفنوس اسمها لا فورم انوليك ان اول على اسمها لا فورم انوليك باسكو عندنا برودوي سي تان ان اول ماشي اول ان اول هادي دوبل ليزون سي ان وهذا اول تما كي نسميو هاد الكومبوزي qui se mouha de composé, donc la terminaison chez Andy, Andy N, le nom ou OL, N, OL, donc c'est pour ça que c'est mouham des énols, donc les énols, mais chez des alcools, d'accord, on a un alcool, donc tu fous pas qu'on dit rouchab sur les alcools, un alcool, S-micro carbone hybridé, SP3, mais chez SP2, d'accord, donc, alors on a la famille des énols, donc qu'est-ce qu'on le chab sur les électroniques, on a ce qu'on appelle la tautomérie, tautomérie, c'est la dernière partie de la les effets électroniques. Nous avons une tautomérie. Une tautomérie, c'est une forme conjuguée. C'est une conjugaison. Une tautomérie, c'est une conjugaison. Donc, c'est une forme limite. Ça, c'est une conjugaison. Parce qu'on a c'est que la conjugaison, d'accord, le proton. Le proton, il déplace ça. L'analyse moha tautomérie, ou je mette à tautomérie, c'est une conjugaison avec déplacement d'un proton. Trop liquide, vache monsieur, qui fait le proton H plus il déplace ça. Chauffe, qu'est-ce que la conjugaison? Quand on a doublé, chauffe, ma yam leha, sur l'oxygène, qu'on a doublé, ben on a dit simple liaison, ben on a dit double liaison. Donc là, je suis encore le O, ou je suis là, mésomère, donneur. Mésomère, donneur. Donc, qu'est-ce que la forme limitée? Donc, il y a dit, djilhna. Donc le double IG, bin C ou autour les doubles liaisons, d'accord? Ou had la double liaison CC, il déplace ça sur le carbone ou le carbone moins. Donc le O il est plus ou le carbone ou le moins. D'accord? Donc c'est pour ça que c'est une tautomérie, c'est une conjugaison par le déplacement d'un proton. Donc maintenant, on va attacher un déplacement d'un proton. Donc là, comme tu vois, il y a la conjugaison. D'accord? Donc, avec la conjugaison,
راح تخلق لي بلوس سيغ لوكسيجين. دونك راه خرج لي ميساج هنا بلي دون 10 مينوت سا فا ساريتي، جيسبيك كي فا با ساريتي، سي سا ساريت نعاود نولي كيما درت لا دانيير فوا. داكوغ، دونك عندنا اون شارج بلوس هنا على جال لي في ميزون ميغ دونور او بلوس، وهنا سي موا. هذاك سي موا واش يقدر يدير؟ سي موا راح يستقبل الاش تاع الاو اش، راح يكابتيه. كي كابتيه واش صرا؟ الاكسجين يعاود يكبر الالكترون تاعو وتولي عنده الدوبل تاعو، والاش هذاك يعاود يدي بلاصه لهنا. واش نقول؟ عندنا ان اكيليبر بين لا فورم ان اوليك انول ولا فورم سيتونيك، تما ولي خلق لنا هنايا دوبليزون سي او تولي اون سيتون، ولا اناليت تولي اون سيتون ولا اناليت، هذا نسميوها اون توتوميري. دونك كيسكو سي اون توتوميري؟ سي اون كونجوغيزون، سي اون كونجوغيزون، دونك سي اون فورم ليميت avec déplacement d'un proton. Ou hadi tkhlq li ou tkhlq li tkhlq li ce qu'on appelle un équilibre, tawazun bin la forme hadi, bin la forme hadi, c'est-à-dire la forme enol ou la forme cétonique. Ha nعطيها لكم باش تشوفوها. هاي ليك لتحت. Est-ce que vous la voyez? Oui. Est-ce que vous la voyez? Oui, monsieur. Donc, comme tu vois, comme tu vois, la conjugaison, je dirais la conjugaison. Donc, qui voulait doubler la conjugaison bin C ou O, had C c'est rahat parce que qu'un carbone il casse un électron. On va had H, houa il gil hna sur le carbone C moins, ou y'a tenu donc, comme tu vois, n'attendez donc un CH2. Hada, il voulait un CH2. N'aoud, hada, il voulait un CH2. D'accord? دونك هادي اسمها ليكليب سيتو اونيك اللي حنا نعاودو نشوفوها ونزيدو نعاودو نشوفوها ونزيدو نعاودو نشوفوها في لي كاربونيل في لي زالكول، نشوفوها بزاف دون بوم با مال دو سيتوياسيون. داكوغ، دونك هنا باش نجاوبو على السؤال اسكو ليدراتاسيون تعطيني دو فوا او اش؟ اي بان نو. باسكو علاش؟ باسكو التجربه واش تقول؟ تقول بلي لا فورم هادي، لا فورم هادي، لا فورم انول moins stable que la forme cétonique. La forme énolique est moins stable que la forme énolique. Donc, خلاص, كي نخلقوا la forme cétonique, c'est bon. خلاص, نفقدوا l'hydratation sur une deuxième liaison pi. خلاص, ما تكزيستيش l'hydratation sur une deuxième liaison pi. D'accord? Donc, finalement, l'hydratation تاعنا, si nous y a-t-il, un énol, ou avec l'énol, par réarrangement, donc c'est une forme tautomérique, يتحول لا فورم سيتونيك. ولكن يقول لا فورم سيتونيك ماشي معناتها سيتون، يقدر يكون الديهيد ولا سيتون. مثلا نوكل ار دو هذا سي تا اش، نوكل ار دو هذا سي تا اش، هنا الار دو شوفوا مع الاخر ار دو يخرج اش، دوك يولي هذا ان الديهيد، فهمتوني؟ دوك الحاله الوحيده اللي تكون سيتون لازم يكون ار دو يكون ديفيرون دو اش في هذه الحاله. داكوغ، باسكو الار اي الا كان فيه اش، خلاص الار اي فيه اش ولي هذا سي اش 3، دوك سي ان غوبمون ديفيرون دو اش. داكوغ، دوك تشوفو نديرو هاد الحالات كامل اون ديتاي. اسكو فوز افي كومبخي جوسكو لا ليدغاتاسيون ديريكت؟ ما تعطينيش ديريكتومون دونك ديول، ما تعطيناش ان ديول، تعطيني ان انول، وهذاك الانول بار توتوميري يتحول لا فورم سيتونيك. دونك نشوفو بعض الحالات. دونك هنا اني بلي فلاش اني وليت لكم بون نعاود نقول لي دونك كونجوغيزون واش يصرا؟ دونك هذا يديبلاصا سيغ سي او، باك هادي كيف كيف سو ديبلاص سيغ لو كربون، والكربون يولي موان، ومن بعد كي يولي موان واش راح يدير؟ راح يكتسب هاد البروتون هذا وتولي لا فورم سيتونيك، لا فورم سيتونيك اللي تقدر تكون الديد ولا سيتون. داكوغ، فوالا. هادي دوك تتعاود وتتعاود بليزيوغ فوا. دونك مثلا هادو هما الامثله اللي نعطيوكم. نو كان زعما لا سيني تيرمينال، واش معناتها لا سيني تيرمينال؟ معناتها الار ا هذاك والار دو سي دي اش، معناتها لا سيتيلان ولا ليتين. راكم تشوفوا ديابو 29، فيك خرجت لكم ديابو 29 وي صح. دونك لو كان الار ا سي تا اش والار دو سي تا اش، دونك نعوضوهم في التفاعل هذاك تاع من قبيل، شوف شو يخرج لنا. يخرج لنا الديهيد، يخرج لنا الديهيد. دائما بون جوزو على انول، ومن بعد كي نشوفو كي نديرو لا كونجوغيزون يولي الديهيد. دونك هادو حالات اللي ما تنساوش. دونك يكون لالسيني تيرمينال من دو كوتي عندنا ان الديهيد.
دوك الحاله الثانيه هنا نكسبيكم قبل واش كاين. قلنا لالسين نديروا له ان هيدروجين يعطينا انول ديك هيدا دونك باينه، لازم لو ان كوتي فيه اش ان اوتر كوتي فيه او اش. ومن بعد واش يصرى؟ كونجو جيزون، كونجو جيزون. دوك الاكسجين يمد يدير ان كونجوغيزون مع سي او ولي دوبليزون ولا دوبليزون سي سي تولي سامبليزون. الكربون هذاك سوغ لا غوش، هذا الكربون سوغ لا غوش يكتسب الكترون، دونك يعطيه خاصيه باش يقدر يكابتي هذا البروتون. دونك منها دونك اون اوبتيان لا فورم سيتونيك. ونعاودوا لا فورم سيتونيك هي بلو ستابل كو لا فورم انوليك. نعاود لا فورم سيتونيك بلو ستابل كو لا فورم انوليك. دائما فورم الانول يتحول مباشره لا فورم سيتونيك اللي مثلا هنا اناديد. داكور دونك سي لو ميم موديل كو جي مونتري توت الوغ. نفس الشيء هنا لما دركا الار ان ديفيرون دو اش، دونك هنا انا غلطت، دونك الار ان ماشي، دونك هنا مونو سبستيتوي. دونك لوسك ار ان ديفيرون دو اش اي ار 2 ايتان اش داكور، لوسك ار ان différent de H ou R2 est un H. Vous avez remarqué, il y a un effet donneur. Un effet donneur. Vous avez l'effet donneur, il tabba. Et qui tabba la conjugaison. C'est un effet donneur, le H neutre. Donc, c'est un effet donneur, il tabba. C'est pour ça que c'est un carbone plus ou un carbone moins. Donc, je vois le carbone plus substitué. C'est le carbone le plus substitué. Comme tu vois, là, parce qu'on a un G2, un R. Maintenant, je vois le carbone plus, parce qu'on a un G2, un H. دوك هذا الكربون هو لو بلوس سوبستيتوي هو دلتا بلوس. دوك يجي الاو اش هنا، هاي لك النتيجه، الاو اش جا هنا والاش جا منا. داكوغ. وبعد كي نديرو لا كونجوغيزون، باردون، كي نديرو لا كونجوغيزون واش يصرى؟ دونك دوبليزون سي او لا دوبليزون سي سي تولي سامبليزون ويجي الكربون مو هنا. كي يجي الكربون مو هنا راح يكتسب الاش هذا، دوك الجي هادي تولي سي اش 3. لما يكتسب الاش هذا راح تولي سي اش 3، هاو لك لو سي اش 3. دونك لما يكون انالسين فري، انالسين فري من لي دو كوتي سي انالديد. كي يكون انالسين فري مونو سوبستيتوي، انالسين فري مونو سوبستيتوي ولا دي سوبستيتوي كيما في الحاله ار اي كالا اش اي ار 2 كالا اش ولا ار 1 كالا اش او ار 2 كالا اش. دوك في الحالتين تسمى معناتها مونو سوبستيتوي يكون واحد فيهم اش، دي سوبستيتوي يكون فيهم بزوج ديفيرون دو اش. هنا في كل في الحالتين اون سيتون. دونك فينالمون عندنا حاله واحده اللي خرج لنا الديد، لما يكون عندنا لي دو كوتي سي دي اش. مي سينو كي يكون مونو سوبستيتوي ولا دي سوبستيتوي يخرج لنا دائما سيتون. داكوغ. دونك هذه قاعده اللي نلقاوها دائما في ليدغاتاسيون ديريكت، ليدغاتاسيون ديريكت. دونك اون كونكلوزيون ليدغاتاسيون دانالسين واش يعطيني؟ ان اديد ولا اون سيتان، ماشي ان الكول. بس داكوغ، ما يعطيناش ان الكول، يعطينا دابور ان انول. كوم لينول اي موان ستابل يتحول لا فورم سيتونيك. سي بون جوسكو لا؟ وي مسيو. دوكا نجوزو دوكا نجوزو ليدراتاسيون انديريكت. حنا واش قلنا لا ديفيرونس بين ليدراتاسيون ديريكت وليدراتاسيون ديريكت؟ نعاود نفكركم، قلنا ليدراتاسيون ديريكت تعطيني الكول ماجوريتير هو لو بلوس سوبستيتوي في لي زالسين. داكوغ. وفي لي زالسين يعطيني لينول لو بلوس سوبستيتوي. دوكا ليدراتاسيون ديريكت سي العكس. دونك دائما حنايا ما ندير جامي اون دوموند دو ديتاي لو ميكانيزم تاع ليدراتاسيون انديريكت، c'est-à-dire sur les alcines, l'hydroboration sur les alcines, mais demandez OH. Mais, nous pouvons voir le côté qu'on fait le OH, il a arrêté l'hydratation directe. Daimen, nous avons comme repère l'hydratation directe. D'accord? Donc, daimen, le OH, l'hydratation directe, il compte sur le carbone le moins substitué. Les conditions sont les mêmes. Qui m'a fait les alcines? Les mêmes conditions, maintenant. في الحاله الاولى لا بروميير ايتاب نستعملوا لو بي اش 3 ولا نستعملوا ان هيدرو بورور اللي فيه غير ان سول اش. قلنا باش نربحوا وقت ما نديروش 3 اش موان، نديروا دونك ان سول اش موان، نحيوا لي دوز اش الاخرين نديروا دي ار باش نسهلوا علينا الخدمه. داكوغ. قلنا علاش نستعملوا لي دو بورور؟ باسكو هو سي اون سورس تاع واش، سي اون سورس تاع شنو، تاع لي اش موان، تاع لي زيدغور، تاع لي زيدغور اش موان. دوك الاش موان يحوس على سي بلس هكذا.
وقلنا بقى في دوزيام ايتاب كاين لانترفونسيون تاع وشنو تاع الاكسجين او ميليو بازيك. Oui. Très bien. Bon, allez, on continue. On a donc pour l'hydroboration. Ok, monsieur, pardon, on a dormi le prof. Aïe, le prof, on a dormi. Alors, je suis en train de faire. Non, parce que mardi, on a en distanciel à cause du rattrapage pour programmer une séance en ligne. Quel mardi, quel rattrapage? Oui. Même dimanche, qu'il y a un rattrapage. Même le dimanche. Même le dimanche, monsieur. Ou qu'il va chez Naya, il va chez le dimanche. Mais qu'est-ce que je m'enseigne maintenant? Et justement, les gars ont des sciences en distanciel. La fac, mais il y a un rattrapage. Mais non, monsieur. À la baie, la fac, en dehors de la fac, il y a un rattrapage. Là, non. On ne peut pas chercher une salle l'après-midi. Tu m'as fait un examen de rattrapage ce soir. Oui. Si vraiment le dimanche c'est 300 normalement, ok. Bon, cliquez-nous la séance, on discutera de ça. D'accord, monsieur. D'accord, très bien. Bon, allez, on continue. Donc, on a l'hydroboration. Qu'est-ce que vous allez remarquer? Donc, pour l'hydroboration, quand on fait donc l'addition électrophile sur le B, c'est le même principe, hein? C'est vraiment le même principe au chemin concernant donc les alcènes. Hein? C'est exactement la même chose. Donc voilà, on a le carbone chargé plus ou le carbone le plus substitué, d'amen, d'accord? Ou le carbone chargé moins ou le carbone le moins substitué. Donc c'est une addition électrophile, c'est une addition électrophile, donc ce qui fait que le B, d'accord? Le B sera fixé sur le carbone chargé moins. D'accord? Parce que B est un électrophile. Donc, il y a le carbone le plus électronégatif, donc le plus riche en électrons. Donc, automatiquement, le H-, c'est un H-, et que le B atteint les H-, oui, il y aura, bien sûr, sur le carbone delta plus. D'accord? Pourquoi c'est un delta plus? Parce que HADA est censé être un effet donneur par rapport à HADA. C'est un donneur. Donc, le donneur, il tombe vers le carbone HADA. Donc, vous laissez moins, vous laissez plus. Donc, le H- est dit sur le C+, ouhna, donc il dit le BH2. Voilà donc pourquoi donc on obtient ça. D'accord? Ouhna, il y a un R. Hein? Il y a un R. Très bien. Donc, on a deuxième étape, ce sera. Donc c'est sûr et certain. On va remplacer le B par le OH. On a deuxième étape, on va remplacer le B par le OH. Et là, donc, qu'est-ce que vous remarquez? Vous remarquez que le OH, raho sur le carbone le moins substitué. Raho sur le carbone le moins substitué. D'accord? Donc par rapport à Hna, hein? Si vous n'avez pas oublié. Ou là, kif. Donc, puisqu'on a N-ol, la forme énolique N-ol. Donc, c'est une tautomérie. C'est une tautomérie. Donc, il y a la forme énolique à la forme cétonique. Il y a la forme énolique à la forme cétonique. Ou je sera. Had le O. Il y a donc doublé en CO. Donc, had CC, tous les CC simples, had ou les moins. الH هذاك بلوس يجي مع السي موان ويعطينا هذا داكوغ دوك هنا تعكس بارابور شفنا بارابور ليداسيون ديريكت كلشي تعكس داكوغ دونك فينالمون فو روماركي كو سي لو ميم سيستيم سولمون كو لا فورم انوليك اون اوبتيان لا فورم انوليك لا موان سوبستيتوي هي الماجوريتير داكوغ دونك في كلتا الحالتين يوغا توجور لو ميم برانسيب دوك هنا comme je viens de dire, donc on va remplacer le B par le OH. D'accord? Donc, juste pour rappeler, il y a que l'hydroboration est une réaction qui obéit à la règle anti-Markovnikov, où l'un colo a l'effet Karash. D'accord? Anti-Markovnikov, l'un colo a un effet Karash, où je m'adresse. Le OH s'est fixé sur le carbone le moins substitué, contrairement à l'hydratation. Voilà donc, en résumé, l'hydratation des alcines, d'accord? Les alcines, je rajoute juste une dernière chose. On a donc l'hydroboration est une addition cine. L'hydratation est une addition anti. L'hydroboration est une addition cine, mais un tal H ou OH est toujours 9 l'étige. Ou l'hydratation
هي سيتوناديسيون اونتيما انت الاشهر واش يكونوا في اتجاهات متعاكسه. فوالا هادي سي بلاص تيرجوشيمي داكوغ. نعطيكم ان اكزومبل وتشوفوا بلي فينالمون سي اكزاكتومون اي ايدونتيك على لسان نهضر على ليدرو بوغاسيون مثلا. هذا راكم تشوفوا باش نسهل عليكم ما نديروش ترو فوا ايدرو بوغاسيون. واش راكم تروماركيو؟ راكم تروماركيو بلي ليدرو بوغور واش درت له؟ لحيت له دو اش ودرت له دي كوكمون ديفيرون دو اش مثلا دي سيكل. علاش؟ باش يكون عندي غير ان سول اش موا داكوغ. باش تكون عندي ان سول اش موا وهنا راح تربح لي وقت. وشنو هي؟ سي ندير لوبيراسيون اون سول فوا داكوغ. دوك الاش موا هذاك وين يروح؟ بويسك هنا عندنا انا السين مونو سوبستيتوي دونك لي في دونور راهو منا. دوك هذا دلتا بلس هذا دلتا موا دونك باينه كو لو بي يجي هنا باسكو هو لونتيتي الكتروفيل فيه كاس فيد. والاش موا يجي هنا الاش موا يجي هنا دونك هاو ليك الاشمر وهنا والبي جا هنا و سي تقولنا سي اون اديسيون سي واش تلقى دو ميم بوتي داكوغ. دوكا هادي هي المرحله الاولى سي بوسا نسموها اون هيدراتاسيون انديريكت باسكو تندار في زوج مراحل ماشي كيما ليدراتاسيون ديالو ديريكتومون هنا. دونك اون فوا كو نفيكسيو لو اش موا لي يدخل لوكسيجيني او ميليو بازيك. وقلنا لو رول تاع الميليو بازيك وشنو هو؟ سي يسمح لي يكون لي الاش او او موا. دونك درنا الميكانيزم اون كور اي اون تي دي دونك اون ديتاي. يسمح لي انه نعوض لو بي بالاو اش. نعوض البي بالاو اش وهنا تشوف درت فليشه كبيره بارابول فليشه صغيره باش نبينوا بلي لا فورم سيتونيك اللي هي الديهيد هنا هي بلو ستابل اكثر استقراريه كو لا فورم اينوليك. دائما لا فورم سيتونيك بلو ستابل كو لا فورم اينوليك. دوك الاتجاهات عندنا زوج اتجاهات بصح كاين اتجاه اكثر من اتجاه الاخر سي تان اكيليبر دون ان سونس بيان بريسي. فوالا دونك مثال على ليدروبوغاسيون كيفاش دونك نحولوا لا فورم اينوليك لا فورم سيتونيك. وهنا لا فورم سيتونيك سي تان ال دي اي داكوغ. دونك شتو مقبله واش روماركيتو كي درنا ليدراتاسيون ديريكت راكم معايا ياك؟ وي مسيو. مقبله واش شفنا كيكون عندنا نالسين كيكون عندنا نالسين مونو سبستيتوي ولا دي سبستيتوي عطانا في الحالتين عطانا اون سيتون. مقبله مونو سبستيتوي ولا دي سبستيتوي عطانا اون سيتون. هنا المونو سبستيتوي واش عطالي؟ ما عطاليش اون سيتون عطاني انا دي. هنا المونو سبستيتوي عطاني انا دي. كان كان دي سبستيتوي عطاني اون سيتون مي هنا المونو سبستيتوي عطالي انا دي. دونك ليدراتاسيون ديريكت سور ان مونو سبستيتوي عطاني اون سيتون. هنا ليدراتاسيون سور ان مونو سبستيتوي بصح ليدروبوغاسيون سور ان مونو سبستيتوي عطيني ان ال دي اي. هذه مقارنه وتشوف بلي لو برودوي ما راهوش كاع يتيك كيف كيف ني با لو ميم داكوغ. ان اوتر اكزومبل باش فريمون نوتيليزيو هاد لا ديفيرونس هيدراتاسيون ديريكت هيدراتاسيون انديريكت. مثال واحد اخر دائما باش بالمونو سبستيتوي دائما بالمونو سبستيتوي دونك لي في دونور يتبع هذا بلس وهذا مو بي اكس 2. شو عطيت لكم ان اوتر اكزومبل قبل عطيت لكم دي سيكل داكوغ. هنا عطيت لكم ان سيكل دونك سي تان هيدروبورور سيكليك. قبل عطيت لكم مثال تاع ان هيدروبورور فيها سيكلو اكزيل منا سيكلو اكزيل حنا سي تان سيكل مع البي دونك النتيجه هي نفسها. علاش؟ عندي ان سول اش موا. هناكم تشوفوا عندي واحد تاع اش موا داكوغ. دونك نفس النتيجه كما قبل. هذه احسن طريقه باش ما نديروش تروا فوا لي دروبوراسيون نديروها اون سول اوبيراسيون يكون عندي ان سول اش موا داكوغ. هذا مثال واحد اخر اللي يعطيني نفس النتيجه كما مقبل. دونك سي اون اديسيون سين وين الاش راهو سور لو كربون لو بلو سوبستيتي دونك لو اش راح يجي سور لو كربون لو موان سوبستيتي لو كربون لو موان سوبستيتي دونك هيدرو دونك اوتيما كولونيكوف داكوغ. بو هلي هادي ما كان له سي با سا البيز امبورطون نسميوه اكس 2 ما كاش مشكل نديرو اكس اكس باش تعرفوا بلي من هاد الكوتي كاين بي اكس 2 هاوليك. درت لكم برك كومون اي في داكوغ. ومن بعد كي نزيدو لو فلا دوزيام ايتاب لوكسيجيني او ميليو بازيك هنا حطينا لو اش اي لو او اش كي سون دو كو دو ميم كوتي دونك سي اون اديسيون سين سي تري امبورطون لي زوميري واش لي زوميري اون اوبتيان. ومن بعد هادي لا فورم اينوليك تحولت لا فورم سيتونيك. وهنا دائما سي ان الديهيد كيما من قبل كيما ليكزومبل اللي قبلو سي ان الديهيد باسكو قلنا ديمارينا باللالسين مونو سوبستيتوي. دونك دائما
L'hydratation indirecte est atteinte à partir d'un enzyme non-substitut de l'amine atteinte à un aldéhyde, alors que l'hydratation directe est atteinte une cétone. D'accord? Voilà. Hadawar c'est pratiquement la même chose. Est-ce qu'il y a des questions donc, concernant l'hydratation avant de passer à la dernière partie concernant les réactions d'addition, les réactions d'oxydation? Non, monsieur. Voilà. Donc, un chauffe-eau. Dernière partie donc sur les réactions d'addition. وهي en réalité ماشي addition. راح ندير واحد الحاجة راح ندير نعطيكم واحد الطريقة كيفاش نقدر ديبلاسي اون تريب ليزون اون بوزيسيون فير اون اوتر بوزيسيون. نعاود ديبلاسي اون تريب ليزون من اون بوزيسيون فير لوتر فير اون اوتر بوزيسيون. زعما باغ اكزومبل زعما عندي ان السيم في لا بروميير بوزيسيون زعما اكزومبل بنت ان ان نرجعو بنت دو ان. دونك كيفاش نديرو داكوغ والعكس صحيح عندي ان بنت دو ان كيفاش نرجعو ان بنت ان سادي كيفاش نجوزو من لالسين مونو سوبستيتوي معناتها من لالسين فغي فيغ ان لالسين دي سوبستيتوي. طريقة سهلة دوك تشوفو تفهمو برك اون ايتاب تعرفو بلي هذيك ليتاب اللي راح تتعاود تريبيتا واحد دو فوا داكوغ. دونك نديرو مثال باش تفهمو. باش نديرو المثال باش نفهمو دايما عندنا بعض الـ بعض الـ دي انترميديير عندنا دي رياكتيف كون اورا بوزون بور رياليزي هاد لو ديبلاسمون داكوغ. شوفوا هنايا قبيله كي درنا لا بريباراسيون دي زالسينور لا دينيير فوا كي درنا لا بريباراسيون دي زالسينور واش استعملنا الصوديوم داكوغ دون دي ان اش 3. هنا تشوفوا واش نستعمل النتيجه واش يقعد ان اش ديك ان او لا ان بلس ولا ان اش ولا ان اش دو موان. هنا دوك باش نديبلاسي اون تريب ليزون نستعملو ملح لا ميجور دو صوديوم داكوغ. نستعملو لا ميجور دو صوديوم. دوك هنا دوك تشوفو كي نبدل الاملاح تتبدل لي الطريقه باش ندير لو ديبلاسمون داكوغ. دونك ما نعطيكمش بزاف نعطيكم حالتين. الحاله الاولى حبيت نديبلاسي ولا حبيت نترانسفورمي ان السين دي سوبستيتوي يكون دي سوبستي نرجعو لالسين فري. هنا واش نستعملو هذا لا ميجور دو صوديوم. نعاود نحب نحول ان السين دي سوبستيتوي واش معناتها دي سوبستيتوي عندي تريبليزون من الجوش عندي ار من الدروات عندي ار باش نرجعو ان السين فري ستادي تريبليزون من الجوش عندي اش ومن الدروات عندي ار نستعمل لا ميجور دو صوديوم. ونحب ندير العكس حاب ندير العكس معناتها عندي انا لاسين فري نحولو لاسين دي سوبستيتوي ما نستعملش نفس الملح. جو في با يوتيزي لو ميم سيل جو في يوتيزي ان اوتر سيل نوريهولكم من بعد. وشنو راح تشوفوا بلي الطريقه راح نستعملها باش نحول لاسين دي سوبستيتوي لاسين فري ولا العكس الصحيح من لاسين فري لاسين دي سوبستيتوي هي نفس الطريقه داكوغ. دوك هي وشنو هي شونجمون دو بوزيسيون تاع لا تريبل ليزون. شونجمون دو بوزيسيون تاع لا تريبل ليزون مثلا شوفوا هذا شوفوا لا تريبل ليزون وين كانت. راك تشوفوا لا تريبل ليزون وين كانت راهي هنا معناتها هذايا سي تان ان دو تروا ان سي تان تروا ان حبيت نحولو لو ان ان راكم تشوفوا بصح باش نحسبو شوفوا شحال النوب دو كربون ما تغيرش واحد زوج ثلاثة أربعة والخمسة تسعة والواحد عشرة. نعاود نحسب لكم كربون واحد زوج ثلاثة أربعة والخمسة هادو تسعة والواحد هذا عشرة واحد زوج والسبعة تسعة والواحد عشرة. نعاود واحد زوج والسبعة هادو صافي تسعة والواحد هذا عشرة. دوك عندنا المهم مبتكم شو ماركيو هنا كان عباك عشرة وشنو عشرة سي دك هذا كان دك تروائين دك تروائين تسمى راهو في تروازيام بوزيسيون ولا داك ان شفت كان دي سوبستيتوي ولا مونو سوبستيتوي. دوك ما هي الطريقه راح نستعملها باش نحول هاد لا تريبليزون. شوفوا جات منا جات لهنا وبعد من هنا صوتت لهنا داكوغ. شوفوا لا تريبليزون راهي تحولت لا دوزيام بوزيسيون ولا دوزيام بوزيسيون جات لا بريمير بوزيسيون. دوك باش عطانا هذا نستعملو قلنا لا ميجور دو صوديوم داكوغ. لو كان حاب ندير العكس ماشي حنستعمل نفس الملح. لو كان حاب ندير العكس نعاود
ما نستعملش نفس الملح، نبدل نغير في الاملح. بور لو مومون نحبوا نبينوا كيفاش انالسين ديسبتي ولا انالسين فري. دونك شوفوا طريقه فريمون سهله. الحاجه الاولانيه سي كو لازم نعرفوا لازم حنديروا دو ديبلاسمون. حاجه الاولى لازم نعرفوا بلي اون فافيغ دو ديبلاسمون، تسمى من 3 ان لازم يولي 2 ان باش من 2 ان يولي 1 ان. هذه حاجه الاولى سمعتها نديروا دو ديبلاسمون داكوغ. هذه الاولى. حاجه الثانيه دوكا ندخلوا في لو ديتاي الان اتش 2 واش الخصائص اللي عنده الان اتش 2 سي كو لي شارجي موا. وشارجي موا واش عنده الخاصيه انه يقدر ماذا يقدر يكتسب وشنو يكتسب بروتون. بروتون طري بيان. دونك نشوفوا لا تريبليزون. شوفوا لا تريبليزون هنا مثلا عطيتكم مثال واحد اخر ماشي كما قبل. مثلا عنده نعطيكم ديت لكم مثال سامبل باش تفهموا كي تفهموا هذا خلاص تفهموا الاخر. مثلا هاي لا تريبليزون راهي دو ان. دونك هذا حبينا نجيبوه حبي يجي لا تريبليزون لهنا واش راح يدير الان اج دو راح يقتل ان بروتون بالكربون هذا. بس علاش باسكو هذه لازم تجيبوها هنا راح يلحي الاش لهذا. كي يلحي له اش لهذا يلحي له اش بلس دوك هو يولي ان اش 3 وهذاك السي واش يولي سي موا. واش معناتها سي موا؟ معناتها تكتسب ان الكترون. هادي اسكو فهمتوا كيف وصرا؟ دوك نعاود حنا قلنا الهدف تاعنا انه هاد لا تريبيزون نجيبها لهنا باش يولي مونو باش يولي السين فري. دونك الكوتي اللي لازم يديبلاس لا تريبيزون نحيولو اش. هذا هو المهم لازم نحيو لي اش باش نسمح لنا نديرو لا تريبيزون. تري بيان. باش نحي الاش نستعملو لا ميدور دو صوديوم ان اش دو موا قلنا سي اون باس فورت. دوك واش يدير راح يقتل ال اش بلس. كي يقتل ال اش بلس يولي هو ان اش 3 وهنا تولي اش مو سي باردون سي موا ماشي اش مو سي موا. دوك سي موا واش معناتها معناتها تكتسب ان الكترون عنده ان دوبلي. دوك واش تروماركي عندنا كونجوغيزون شوفوا لا كونجوغيزون عندنا دوبلي هنا سامبل ليزون تريبل ليزون. نعاود عندي دوبلي سامبل ليزون تريبل ليزون. دوك سي كونجوغيزون. دوك شوفوا واش صرا كونجوغيزون. دوك تشوفوا هذيك لا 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 شارج موا الفا بيرميت لا فورماسيون دون دوبل ليزون هنا ودوك لا تريبل ليزون تولي دوبل ليزون. لازم نلحيو ليزون بي. رانا كونا ليزون بي لازم نلحي ليزون بي. دوك لا شارج موا كانت هنا بالكونجوغيزون تولي هنا لا شارج موا داكوغ. دوك كونا لا شارج موا هاي ليك لا شارج موا راكم شتو. دوك شو هادي هي والله غير فريمون اللي تفهمها شغل نمدلك وترجعهولي نمدلك وترجعهولي. دوك هنا واش دار نتعاودو ان اش دو موا الحال اش بلس داكوغ الحال اش بلس. دوك واش يدير ويسك سي سات كونجوغيزون هاد الموا كتسب ليكتون. دوك يعاود ان اش 3 يعاود يرجع له الاش هذاك ان اش 3 يعاود يرجع له الاش. دونك شوفوا هنا دونك هذيك الموا هذاك الان اش 3 اللي كونه يعاود يرجع الاش بلس هذاك. رانا فيكسينا ديجا اش بلس ولحينا اش منا نعاودو شنو عاودنا ولينا الان اش 2 موا. شتو كيفاش تما نلحي الاش نديبلاسيه الجهه الاخرى وهي رايحه. دونك هذه مرحله اولى الخدمه قيب خلاص واش خص برك هذه دوبل تاع تولي تريبل وكان ريزوني دو لا ميم فاصون تفهموا البرينسيپ. دونك واش قعدنا نزيدو نحيو اش منا تولي سيلفري لا سيلفري في غير ان سول اش. دونك نزيد نحيو ان اوتر اش منا. دونك شو شي صرا كيف دونك خلا هنايا قلنا خلاص سي بون جي اوبلي دو ميتر لا فليش. دونك هنا لو موان يعاود ريكوبيري لو اش تاعو خلاص يلا ريكوبيري. دوكا اون فا ريبيتي لا ميم اوبيراسيون واش درنا الفوق هنا الفوق نعاودو نريبيتيوها هنا. واش معناتها الان اش دو موا هذاك اللي راهو هنا واش راح يدير راح يلحي هذا الاش. كي يلحي الاش هذا يولي ان اش 3 وهذاك السي يولي سي موا. وبعد حيتخلقو كونجوغيزون هنا حيتخلقو كونجوغيزون. واش معناتها كونجوغيزون معناتها شوفوا مليح واش يصرا. في هذه الحالات حنا دابا كي درنا لي زيفيترونيك درنا غير ان سول كا دو كونجوغيزون مي هنا كاع سي دي كا دو كونجوغيزون هادو. دوك هنا واش يصرا هنا راهو اكتسب الكترون واش راح يدير راح يمدو لهاد لا ليزون بين سي سي. وتروماركي دائما اني نحترم لا فالونس تاع الكربون اللي هو تيترا فالون. دونك هذا يمد واش تولي تريبل ليزون
وهذا يطبع يقول لي سي مو هنا شتو بار كونجوغيزون شي صرا هذا يجي لهنا وهذا يجي لهنا دونك فوز الي انكور كريي اون اوتر شارج موا سور لو ميم كربون كو توت الوغ سور لو ميم كربون دونك شفتو بار كونجوغيزون راني كريت ان تريبل ليزون ومن بعد واش قعد خلاص كريت ان تريبل ليزون عاود رجع لان شخو هذاك تاع من قبل هذاك الان شخو شي يدير دونك لا شارج موا فا كابتي عاود يريكيبي لو اش بلس تاعو اي دونك فوز الي فورمي لالسين فيري بلوس ان اش دو موا نعاودو ريكيبيريو لان اش دو موا كون يوتيليزي او ديبا دونك شفتو هنايا اني ديبلاسيت لا تريبليزون من لا بوزيسيون 2 دير لا بوزيسيون 1 دونك نقدر نديرها كيما شفنا من قبيله زعما لا بوزيسيون 3 نقدر نديرها 3 فوا هكذا نقدر ندير لا بروميير فوا هكذايا وبعد كي زدنا ندير نوتر اوبيراسيون باش نديبلاسي فيغ لالسين فغي داكوغ دونك كنشوفو اون رياليتي وشنو هادي سي تخي سامبل نلحي نلحي ان بروتون ندير كونجوغيزون نعاود نرجع البروتون سور لا فورم كونجوغي ومن بعد تيك كيف كيف نعاود نريكوبيري الان اش دو موا نلحي ان بروتون وبعد كدير لا كونجوغيزون ولا فورم كونجوغي يل فا ريكوبيري دونك الشارج لا شارج موا كي ديبلاسا لا فورم كونجوغي يل فا ريكوبيري لو بروتون وهي رايحه حتى وين نديبلاسي لا تريبليزون من الميليو دو لا شين فيغ لو ديبي دو لا شين هذا هو دونك لي كاركتيرستيك دون رياكسيون دو ديبلاسمون دون تريبليزون والعكس صحيح وشنو ما استعملوش لي ميم سيل هنا تاع استعملنا ان ان اش دو باش نترانسفورمي ان السين دي سوبستيتو ان السين فري دوك باك نشوفو كيفاش ندير العكس واش من السهل هي الطريقه نفسها وشنو العكس نعكسو التفاعل باستعمال ملح واحد اخر داكوغ دونك كوم رياكسيون جلوبال واش درنا كوم رياكسيون جلوبال اي با حولنا ان السين دي سوبستيتو اون السين فري وعلى بالكم ان السين فري كيتكون يقدر يتفاعل مع الان اش دو موا ويعطي لي ان السينور شفتو هنا دونك مع الاخر نقدر تكمل انا نزيد لي حي لو اش باسكو علاش باسكو شفنا بلي لي السين فري عندهم عندهم كاركتيرستيك اسيد دونك يقدر يفتقد البروتون هذا دونك يعطيني ان السينور شفتو دونك حولت بالان ان اش 2 ان السين دي سوبستيتيو اون السين فري ولا السين فري تحول الى ملح وباك على بالكم واش نقدروا نديروا بهذا نقدروا نديروا به تفاعلات عده داكوغ دونك شوفوا هنايا واش كان وشوف هنا مع الاخر واش قلنا داكوغ لو برينسيپ اي لو ميم سي اون فاصون دو ديبلاسي اون تريبل ليزون سور ان السين دي سوبستيتيو اون السين فري هادي دونك une réaction qui est très connue, d'accord. Maintenant, qu'est-ce qu'on dit l'axe, c'est-à-dire من السين فري نرجعو السين دي سوبستيتو. Et ben, نعوضو N à N H 2, نعوضو بس H 3 ou N A. نفس الشيء. C'est-à-dire, هو كيف كيف هذا يعطيني H 3 ou moins N A plus. L'autre me rappelle N A plus N H 2 moins. Mais à domicile, c'est le cas ça est. Le N H 2 moins, c'est une base forte. هذا donc le sel alcoolate, non, le sel alcoolate c'est une base modérée. D'accord, donc les bases fortes. Alors, on peut la sine dissubstituée en la sine vraie, ou les bases modérées, on peut la sine vraie, la sine dissubstituée, c'est l'axe. D'accord, donc, tu fais la rahou, neuf séché. Et voilà donc, concernant donc, le déplacement de la triple liaison. Donc, qu'est-ce que vous remarquez? Donc, qu'est-ce que vous remarquez? Donc, finalement, tout ce que nous avons vu, tout ce que nous avons vu, dans le cas des alcènes, donc, on les a revus dans le cas des, de quoi? Dans le cas des alcynes. Sauf le déplacement d'une triple liaison sur une chaîne carbone. D'accord? Voilà. Donc, comme ça, donc, on a terminé avec les réactions d'addition. Donc, on a récapitulé. On a l'hydrogène. Donc, l'addition. Je les ai résumés. Donc, je fais l'hydrogénation. Halat, donc, un alcane, je tape sur l'alcène, avec le halatine, tu as l'indlar ou tu as le sodium. Je fais l'addition de HX en absence et en présence de lumière ou de la peroxyde. Kif kif. D'accord? Je fais l'addition des X2
قلنا بلي التفاعل يكمل يكمل داكوغ. هنا كيف كيف شفنا بلي التفاعل تتكمل يعطيني دونك انالوجينو الكان جيميني الى شفتو. هذا يعطيني دونك دي تيترا الوجينو الكان. هذا جاست ريزومي داكوغ. كاين حاجه برك اللي ما شفناهاش اون بريز دونك كومون بو فورمي كومون بو فورمي دونك دي رياكتيف دو غرينيار. هذه نعرفوها تتفاصل دي رياكتيف دو غرينيار. هذه سيت اون ابليكاسيون برك داكوغ. واش شفنا ثاني؟ شفنا ليدغاتاسيون ديريكت هايليك ليدغاتاسيون ديريكت وليدغاتاسيون انديريكت. ها هو ديك الخلاصه تاع واش شفنا كاع في ليزالسين. اسكو راكم تشوفوا بلي هادو ما كاع شفناهم سواء في ليزالسين ولا في ليزالسين؟ اسكو هادي خلاصه اللي تقدر تسمح لكم تشوفوا واش درنا كامل؟ وي دونك هذا واش درنا؟ دونك نعاود درنا ليدغاتاسيون ديريكت انديريكت درنا لاديسيون دو اكس 2 كنا تكمل درنا لاديسيون دي زاشيك اون بريزونس اون ابسونس دونك دو بيروكسيد درنا ليدروجيناسيون اي ريدكسيون باراميتال ودرنا هيدروجيناسيون ديريكت. هذا واش درنا كوم سا. دونك اون تيرمينا افيك لي رياكسيون داديسيون. هذا واش فيه؟ دونك ندخلوا في لي رياكسيون دوكسيداسيون. كيف كيف سي براتيكمون لا ميم شوز شفنا في لي زالسان. دونك تشوفوا برك هنا حاجه واحده اخرى باسكو عندها تريبليزون واش تعطيني في لي زالسان. عطات لنا دي زالدي دي سيتون ولا الديد يقدر يتحول في بعض الحالات الى حمض داكوغ. هنا دوك تشوفوا نفس الشيء بصح افيك تريبليزون. واش لازم نعرفوا بور لا كوبور دا تريبليزون؟ دونك زعما واحد يخمم لوجيكمون يقول لك نكون نكوبي لا تريبليزون ونكوبي لا دوبليزون. كاين اختلاف كبير وين تجيني الصعوبة باش نكون نكوبي لا ليزون سي لا تريبل. نكوبي ثلاثة هي أصعب كي كوبي زوج داكوغ. هي النتيجة نلقاو دوك نلقاو براتيكمون لا ميم شوز بصح حاجة الصعوبة لا تريبليزون واعرة باش نكوبيها داكوغ. وألور كو لا دوبليزون هي اللي سهلة. دونك سي كوا لوبجيكتيف تاع اون كوبي؟ وشنو باش نفكركم؟ دونك لوبجيكتيف سي ان كوبي. دونك راح يزيد كثرة كوبيور دون 10 مينوت. دونك لوبجيكتيف وشنو هي؟ سي نستعملو ان اوكسيدون فور داكوغ. نستعملو ان اوكسيدون فور. وهنا تقول لي واش من اوكسيدون فور؟ حنا شفنا كامين او كات كا دو سير دو او 7. لازم نعرفوا حاجه دوك نوريها لكم من بعد سي كو كا دو سير دو او 7 والكامين او كات سون دي اوكسيدون فور وين سا مارش بيان avec les alcènes. صح واعره واعره بزاف سيغ لي زالسين. دونك في لي زالسين لازم نستعملو ان اوتر اوكسيدون اونكور بلو فور كو لو كامين او 4 و الكا 2 سي او 2 او 7. نعاود في لي زالسين لازم نستعملو ان اوكسيدون اونكور بلو فور كو الكامين او 4 و الكا 2 سي او 2 او 7. شكون هو؟ سي الاش 2 سي او 4. الاش 2 سي او 4 دونك لازم تعرفو اش 2 سي او 4 اي بلو فور كو الكامين او 4 كونسونتري ا شو اي بلو فور كو الكا 2 سي او 2 او 7 D'accord. Donc, Hada, il est le plus utilisé, le mieux adapté pour les alcynes. Alors que le Kamen au 4 concentré H ou le 4 de CR2 O7, non. C'est difficile, bah, je te copie. Mais je ne te copie, mais le rendement est très faible. Hada, rendement meilleur. C'est l'oxydant le plus fort. H2 CR4, maintenant ça va. D'accord. Donc, je suis là. Donc, Rahiatini, l'emmène copie. D'accord. Pardon. Donc, quand je vais couper la triple liaison, là, je vois rien. Qui coupe? On a dit l'état. Alors que la double liaison, on a dit où je break. Et que je fais tout. Qui a la double liaison, je les deux. C'est pour ça que maintenant, rien un oxygène. Là, qui coupe ou bite l'état? Il y a que les trois liaisons. Mais quand je vais oublier les trois liaisons, ils refont un atome d'oxygène, non? Mais là, non. Par rapport à l'alcène, quand on va couper un alcène, que ça soit vrai. ولا مونو سبستيتوي ولا دي سبستيتوي يعطيني ديريكت محمد ديريكت محمد. باسكو علاش قلنا راح نكوبيو 3 ليزون هنا كي كوبيو 3 ليزون تخرج لي دوبليزون مع او تقعد لي اون ليزون اخرى لواش راح يجي فيها الاو اش داكوغ. دونك لو كان نقارنو بليزالسان في ليزالسان دوبليزون عطا لي او في بلاصتهم داكوغ. صح هنا تريبليزون يعطيني سي او او اش. دونك تريبليزون نكوبيوها تعطيني احماض في الحالتين تعطيني احماض داكوغ. دو قلنا كا دو سير دو او 7 كامينو 4 كونسونتخي شو سا نو مارش با سا نو مارش با. بوركوا؟ باسكو سي دي زوكسيدون كي سون موان فور كو لو اش 2 سير او 4. هنا خير نستعملو اش 2 سير او 4 داكوغ. دونك هادي الحاله الاولى تاع لوكسيداسيون. دونك واش سكون فا روتونيغ سي كو لوكسيداسيون دي زالسين يعطيني دي زاسيد. Mettons l'ozonolyse. Est-ce que l'ozonolyse peut marcher sur les alcynes? La réponse est oui.
لا ريبونس اي وي، مي بصح ماش راح نديرو كيما درنا في لي راح نديفلوبيو التفاعل. نو ما نديفلوبيوش التفاعل. دونك نعاود اسكو لو زولويز يديرنا نفس الشيء كيما لي زالسان؟ وي راح يكوبي، مي بصح ما يعطيناش نفس لي ميم برودوي. باسكو في لي زالسان شفنا، مي في لي زاسيد نو، يعطينا توجور لي زاسيد. لا كوبيور دو لا تريبليزون تعطيني لي زاسيد دايما. دونك لا ريبونس اي وي، لوسكون كوب لا تريبليزون باغ اوزونوليز سويفي باغ دونك راجوت تاع لو زادان او ميليو اسيد، يعطيني توجور دي اسيد، توجور دي اسيد. داكور، دونك هادي قاعده بوغ لي زالسين. اون با بيزوان دو ديفلوبي، اون با بيزوان دو دوني لو ميكانيزم. لالسان يعطيني الديد اي او سيتان، والالديد هذاك يقدر يتحول لي الحمض، قلت يقدر. ولي زالسين يعطيوني ديريكتومون دي اسيد كيل كو سوا لوكسيدون، كامين او كات كونسونتري اشو K2Cr2O7 concentré, mais ça a un rendement plus faible. H2CRO, H2CRO4, donc c'est des acides. L'ozonoïsocyte, c'est des acides. D'accord? Là, donc, on a comme bas de l'halat qui connaît l'R ou l'R' est terminal. Donc, tu fais Haja, et que d'un aléa. Qui connaît un H terminal? Là, je connais qui connaît oxydation avec le H ou Chitaoul. On est de l'école, le H. تيرمينال كيكون واش يتحول كيدير لوكسيداسيون كيما في الحاله تاع الالديد كاش واش ولا او اش تيرمينال ولي او اش تري بيان دونك معناتها معناتها جهه شوفوا جهه يعطي لي ار سي او او اش كيما هنا ار سي او او اش والجهه الاخرى هذا واش فيه فيها اش هنا فيها اش هنا ما يقعدش هذاك الاش توكسيدا تانيك دونك كيف كيف يتحول شوفوا دونك نفس الشيء هذا كوتي باين اكسي واش شوف الكوتي ولا كيف كيف او اش او اش الاش جامي يقعد في الاكسيداسيون دائما يتحول للاو اش سي اش ولي سي او او اش دونك شتو هنا عندنا دو او اش دونك فوي كونت يساجي دان لاسيد تيرمينال دونك هذاك الار هذاك اللي فيها اش يتحول للاو اش هذيك حاجه اللي شفناها ديجا ا بليزيور ريبريز كونسيرن لي اسيد لي اسيد باردون داكور فوالا دوك بو لوكسيداسيون هذا واش كاين في لوكسيداسيون راح نشوفو هو او لا كومبيستيون كاع تعرفوا لا كومبيستيون كيفاش نديرو تفاعل مادة الاحتراق دونك لا كومبيستيون واش تعطيني تعطيني دائما سي او 2 اي اتش 2 او نعاود لا كومبيستيون تعطيني دائما سي او 2 اي اتش 2 او هذه قاعده ما نساوهاش بو لا كومبيستيون كومبليت كومبيستيون توتال دونك كيفاش نكيليبريوها سي ان السين كيما تاع السين عندي سي ان اتش 2 موان 2 دونك السين عنده ان كربون دونك هذاك الان الكربون لازم نديرو ان سي او 2 داكور تري بيان ماتنو للماء واش عندي شحال عندي هيدروجين عندي 2 ان موان 2 هيدروجين دونك هنا نديرو ان موان 1 ولا 2 ان موان 2 ديفيزي بار 2 تعطيني ان موان 1 داكور فوا 2 تعطيني 2 ان موان 2 راهم اكيليبري دوك الاو شحال عندي عندي منا 2 ان تاع او 2 ان تاع او ومنا عندي n moins 1 تاع او صافي 3 n moins 1 نعاود عندي 2 n تاع الاكسجين منا عندي n moins 1 تاع الاكسجين منا دونك 2 n زائد n moins 1 تاع الاكسجين يعطيني 3 n moins 1 3 n moins 1 بوسك سي او 2 3 n moins 1 على زوج وهكذا دونك التفاعل تاع لا كومبيستيون كومبليت اي تيكيليبري هادي دونك يا جينيرالمون جامي دونك نون ديمبورتونس جوست باش تعرفوا بلي لالسين كيما لالسين كيما لالكان يقدر يعطينا اون كومبيستيون كومبليت داكور تري بيان كيف كيف لا رياكسيون دو ديلزالدير لي زوتر رياكسيون نعطيكم بعض الامثله شفتوا لا رياكسيون دو ديلزالدير واش شفنا في ديلزالدير شكون يفكرني في ليزالسان واش نسحقوا عندي مع من انديان مع من في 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 ليزالسان انا قلنا في ليزالسان انديان مع من ما سمعتش مع من فلوان فوالا دونك انا لسان مع انا الانديان انا لسان مع انديان هذه هي لا ديريكسيون دي ليزالدير حكمنا انا لسان داكور اون دوبليزون مع انديان ودرنا لا ريكسيون دي ليزالدير دونك هنا بو ليزالسين واش نديرو لا ميم شوز ولو باش نستعملو انا لسان استعملوا انالسين دوك لازم نستعملوا انديان دائما انديان مع انالسين دوك هنا واش قلت لكم دوك سي تو اكسيون نيسيسيت انديان اي انالسين في لو كال شفناه في لو شابيتو دي زاسين ولا انالسين داكور يقدر يكون سوبستيتو او نو سي لا ميم شوز دونك شوف هنا
نفكركم برك في لي زالسان واش شفنا، شفنا ان دوبليزون مع انديان، شفيتو عليها درنا دوبليزون مع انديان، وقلنا دونك كاين ان ريارانجمون دونك دو فاسون اسكو اون فورم ان سيكلو السان، هذا شفيتو عليها داكوغ. دونك نعاود اللي ما تبعنيش، قلنا بو لي زالسان حكمنا ان السان تفاعلناه مع انديان. Donc double liaison est riche en électrons. Donc la double liaison d'amine, la double liaison est riche en électrons. Donc il est trois, il est trois. Donc trois sur le carbone hada. Qui trois sur le carbone hada? On a des liaisons ziada. Donc hada les miroh. Hada la liaison puis les trois. Bah trois j'ai l'hna. D'accord. Ou qui hada est rabat ma hada? Hada on a des liaisons ziada. Donc la liaison puis les trois. Bah trois j'ai l'hna. Donc qui j'ai l'hna? T'as tenu un cycloalcène. Donc est-ce que هاد الطريقة تمشي مع لو كان نعوضو انالسين مع انالسين؟ إبان لا غيبونس إي وي، تقدر تمشي بنفس الشيء لو كان نعوضو انالسين مع انالسين. هاي ليك نفس الشيء، راح نحكم انالسين. شوفو شوفو هنا كان ألسين رجعتو انالسين، ما يهمش سوبستيتي ولا لا لا، ليسونسيال عندي انالسين. هاي ليك ودرتلو حكمتلو لو ميم ديان، شبرك تشوفو بلي نفس الشيء، ديرو نفس لي فلاش. دونك لا دوبل ديزو تجي لهنا، دونك هاد الكربون هذا ولا عنده ليزون زايده، هذا ولا عنده ليزون زايده، دونك لازم هذا ديبلاسا، دونك يفا فينير هنا، داكوغ، هذا ولا عنده ليزون زايده، هذا ولا عنده ليزون زايده، دونك لازم ديبلاسا، دونك لهنا، إي واش صرا ليكم ريزولتا؟ تولي عندكم، وتروماركيو، هنا كاين تريبل ليزون، تولي دوبل ليزون، هنا كاين دوبل ليزون ولات سامبل ليزون، بصح هنا كانت تريبل ليزون، تلحى غير وحده برك، ماشي لزوج تلحاو غير وحده. قعد دوبليزون، وهنايا تولي هنا دوبليزون، دونك عندي دو دوبليزون فاس ا فاس، شفتو؟ دونك واش شفنا بو لي زالسان؟ تطبق بو لي زالسين، بون سا سي كوبي سوا سوا. دونك او مومون و جالي دونك جوست فير اون كومباريزون انتر لالسان و لالسين، دونك اون ا دي كو juste pour répéter ce que j'ai dit tout à l'heure. Donc, ce qu'on a fait pour l'alcène, ça se répète aussi pour l'alcine. Je pense qu'on t'a aidé, on vous a fait suffisamment d'exemples hein, sur les réactions de désaltères, n'est-ce pas? J'ai touché à quelques applications TD. Monsieur TD, comment est les alcines? كنا حندخلوا لي زالكول. جو سي جو سي دو تلي فاسون، قلت لكم قلت لكم لو كور لو تي دي سي لا ميم شوز، هاد اس كون في اون تي دي و الفيت اون كورس، كون في اون كورس سي لا ميم شوز كو لو تي دي، سا دي كوم سي و سيت اون تران دو فير لا ميم شوز دو فوا، داكور سي سي لافونتاج تاع لو موديول بارابور زوتر موديول، و يا دي كالكول يل فو دابور فير لو كور بور فير دي زابليكاسيون نيميريك. هنايا لو كور سي اون ميم طون سي لي زيكزارسيس سي لي زابليكاسيون سي لي زيكزامبل انسي دو سويت، داكور. D'accord. Donc c'est bon pour le disalder. Donc c'est la seule différence, c'est de remplacer une double liaison par une triple liaison. Voilà donc un exemple de réactions qui peuvent se faire en dehors des réactions d'oxydation, des réactions d'addition. Après comme dernier qu'une autre réaction, c'est juste à titre d'information, c'est pour une culture générale. Qu'est-ce que c'est le couplage de la serre? Au final le couplage de la serre, on a deux alcynes, d'accord? On a deux alcynes. Et on va les relier les deux alcynes. Il y aura donc réaction de Glaser ou couplage de Glaser. Mais à condition, les qu'on a un alcyne terminal. Les un alcyne terminal. Mais un alcyne désubstitué. Les qu'on a un alcyne terminal. Donc c'est quoi l'objectif de la réaction de Glaser? Donc on sait un alcyne terminal. D'accord? Donc vous voyez, là, on a le même alcyne. On a un alcyne terminal. On a quelque chose. L'azme, c'est le chloro, l'halogénure du cuivre. L'halogénure du cuivre. D'accord? C'est UCl, mais c'est UCl2. Le cuivre plus, mais c'est le cuivre 2 plus. C'est UCl. En milieu oxygéné. En milieu oxygéné. Donc il y a l'oxygène. Donc, c'est-à-dire on va rajouter de l'air. Wesh isra, le couplage de glace, wesh idir. Rahin, had zouj, n'rabtohom. Wesh non, bash mel koti had. Du côté R, mais le côté R, oui, quel alcyne je cherchais. Donc, bien sûr, c'est un solvant. Voilà ce qu'il va me donner. D'accord?
Et donc, bien sûr, plus HCl, plus H2O. Donc, vous voyez là? Donc, finalement, la réaction de Glassel, non, hein, ou de Hadia, ce n'est pas une réaction. C'est juste pour vous, culture générale, couplage de Glaser. Qu'est-ce que c'est couplage de Glaser? Ben, c'est mort bien un jour. C'est une réaction qui se fait sur les alcynes vraies Bac, où je vous laisse un catalyseur. Et c'est quoi un couplage? Qu'est-ce que c'est un couplage? C'est de fusionner deux molécules d'alcyne et pour former un diene. Un diene. Un diene. Le côté, les KN, les H. C'est moi donc le couplage de Glaser. C'est juste à titre d'information. D'accord? Un exemple. Je vois par exemple, d'ailleurs, donc exemple, un alcyne vrai. J'ai envie de le transformer en diene. Donc le couplage de Glaser, c'est-à-dire où je pense le Cu+. D'accord? Sous R, le Cu+ sous R, on y doit un solvant, généralement solvant un sel basique. Un sel basique qui m'a donc un H4Cl ou là la pyridine. Ou là la pyridine. D'accord? Donc un milieu basique. Donc ça transforme donc l'alcyne vraie en diene, c'est mon diene. Parce qu'il y a deux triples liaisons. Diene. D'accord? Et comme ça, donc on a terminé avec quoi? Avec la réactivité des alcynes. Donc finalement, il n'y a pas grand-chose dans les alcynes. Le plus important pour les alcynes, la partie la plus importante pour moi, ce n'est pas la ré les réactions d'addition. Parce que les réactions d'addition, ça se ressemble à les alcynes. Mais la partie la plus importante pour nous, c'est la préparation des sels. Parce qu'ils peuvent être utilisés dans pas mal de réactions de substitution nucléophile et d'addition nucléophile. Donc, ne jamais oublier la première partie. D'accord? Maintenant, les réactions d'addition sur les acides, ça se répète. Kima ou les alcènes, c'est la même chose. D'accord? Plus les réactions d'oxydation, les alcènes se transforment directement en quoi? En acide. En acide. Maintenant, on passe à la préparation. Comment on peut préparer des alcènes? Il n'y a pas beaucoup de réactions, hein, qui permettent de préparer des alcènes. Donc, il n'y a pas vraiment énormément de réactions pour former des alcènes. Et si on essaie de voir. La voie principale, hein, la voie principale qui permet de former des alcynes, c'est généralement les réactions d'élimination. C'est clair, l'alcyne a une triple liaison. Donc, l'azyme, la triple liaison. Donc, il fait par élimination. Qui m'a un alcène. Qui va former un alcène? Donc, par la réaction d'élimination d'un alcane, d'un dérivé halogéné. Donc, une double élimination, on va dire. C'est une double élimination. Un alcyne, d'accord? Donc, on avait comme un exemple. Un exemple, par exemple, la déshydroalogénation. Je mets à la déshydroalogénation. Maintenant, un H et un halogène. Qui marche maintenant la réaction d'élimination d'ordre 1 et d'ordre 2 sur les dérivés halogènes. Attendez, un alcène. Donc, je fais un autre, où je donne le premier semestre, où je donne les alcanes, où je donne les alcènes. Donc, si on fait un dérivé halogéné déroule une réaction d'élimination, soit d'ordre 1 ou d'ordre 2, il y a un alcène. Nous essayons d'imaginer, mais on dit un seul halogène, on dit deux halogènes. Donc, quand on dit deux halogènes, on dit double élimination. D'accord? Donc, qui fait deux halogènes? C'est comme il s'est. Est-ce que la réaction, je fais tout aller les alcènes? Est-ce que la réaction, je fais tout aller les alcènes? واش راه يحدث هنا شكون اللي يقدر يقول لي دونك ان سين بلس بي ار 2 واش يصرى اسكو فوز ات افيك موا un dialogue. فوالا دونك سا دير كو يصرى نحيو لي زومبي واش نديرو في بلاصتها PR. فوالا نديرو دي بي ار بي ار على لا غوش وبي ار على لا دروات فوالا دونك نعاود دونك كي نديرو هادي Que ça soit en présence de CCl4, en présence de ROOR, juste est-ce que c'est une addition électrophile ou la radicale? D'accord? Donc, il dit un BR maintenant, l'autre BR, il dit maintenant. Voilà, avec le résultat. Comme tu vois. Donc, on dit deux halogènes. Donc, c'est un dérivé dihalogéné. Un dérivé dihalogéné. Donc, là où je fais comme KOH. KOH. Solvant, alcool. Solvant, alcool. Alcool, solvant protique. Donc, KOH, OH moins, solvant protique, 40 degrés. Où est-ce que je te fais comme ça?
واش تفكرك مع هذه؟ حسن واش التفاعل؟ واش التفاعل اللي تفكرنا هنا؟ دونك او اش موان سولفون بروتي 40 دوغري واش شنو هذه؟ حسن اسال دونك سيتي اسال اس ان اس ان اليميناسيون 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 40 دوغري جينيرالمون كيكون لا تمبيراتور بلوس دو 30 بلوس دو 30 دوغري تولي اون اليميناسيون دونك اليميناسيون واش حنا اليمينيو هنايا واش اليمينيو واش تانيك معاه لو بي ار نديرو بلاص تو او اش هادي سي با اون اليميناسيون هادي سي اون سوبستيتيوشن انا قلنا اليميناسيون اليمينيو نحيو البي ار واش نزيدو نحيو معاه في اليميناسيون واش مو فين نحيو الاش الاش الى بي فوالا دونك واش راح يصرى لو او اش موان يلحي الاش الاواش موان يلحي الاش داكوغ وكي يلحي الاش كاربوكاتيون اوب يخرج لو بي ار دونك هنا عندنا حالتين تاع ليليميناسيون دونك بوسك عندنا دو بي ار عندنا دو كا تقدر تكون هنا ليليميناسيون دوبل ليميناسيون تعطيني الاولانية كي يلحي هذا تبعو مليح معايا يلحي البي ار والاش تعطيني ليزون بي زيد يلحي بي ار ويلحي اش منها تعطيني دوزيام ليزون بي تولي هنا تيلي بلو ليزون وتكون الحالة الثانية هذا يقدر يلحم هذه الجهة يلحم هذه الجهة ما تنسوش إلا شفتوا لي بيتا شنو عندي بوزيسيون بيتا بيتا منا واحد منا واحد منا كي يلحيو الأولاني هذا كي يلحيو هذا عندي بيتا واحد منا بوزيسيون بيتا داكوغ اللي فيه اش بهذا فيه دو بيتا منا ومنا دونك واش من الحالات اللي عندي قلنا هذه الحالة الأولى سي لا بروميير إليميناسيون تشوفوا بروميير إليميناسيون داكوغ بروميير اليمناسيون تسمى راح لنا هاد البيير والاش هذا عندنا ان دوبليزون هنا داكوغ هادي حالة الأولى الحالة الثانية خطو تكون العكس ليليميناسيون هذا يقعد وهذا اللي يتلحى دوك عندنا دو كا ديليميناسيون داكوغ سوا يتلحى هذا مع الاش منا تعطيني هادي هادي بروميير اليمناسيون ولا يقدر يتلحى هذا مع هاد الاش يقعد هاد البيير هنا هادي بروميير اليمناسيون ومن بعد دوزيام اللي ما صوش صرا كيف كيف مازال عندي بي ار وعندي اش اون بوزيسيون بيتا عندي بي ار وعندي اش اون بوزيسيون بيتا دوك عندي دوزيام اليميناسيون شوف يعطي لي انا سي دوك دوبل اليميناسيون دوبل اليميناسيون بروميير اليميناسيون دوس باك زدنا تمبيراتور دوزيام اليميناسيون داكور نفس الشيء لهذا هذا واش عطيني كون بوزيسيون بيتا عنده منا وعنده تانيك منا عنده حالتين هذا عنده من وعندو من هذا ما عندوش اكثر من حاله عنده حاله واحده دونك كي تلحى منا تعطيني هذا وكي تلحى من هذه الجهه الاش يعطيني ان دي ان فوالا دونك يعطيني هذا ولا هذا داكوغ دونك هذا سي اون فاصون دو بريباري ان السين ا بارتير دان السين حوا شنو واش نديرو دابور ان السين نديرو لا لوجيناسيون باك نديرو لو اون اليميناسيون هذه هي ان اكزومبل C'est un exemple donc de préparation des alcynes. D'accord? Hada wach kayen façon fi l'élimination, lazemna double élimination. Donc bach nختasrou l'élimination. Donc lazem bach npréparer un alcyne, lazem ykoun andi un dialogène, un dialogène. D'accord? Donc bach nختasrou, lazem ni un dialogène. Donc hada le dialogène ki tsra yen double élimination yatini un alcyne. دوبل اليميناسيون نعاود تعطيني ان انسي انا عطيتكم مثال هاد البيير دي بلاصا نورمالمون البيير يجي هنا داكوغ دونك البيير يجي هنا دونك عندي دوبل اليميناسيون دونك يعطيني ان انسي داكوغ دونك هذا مثال تاع اون رياكسيون دونك دو بريباراسيون دان انسين باغ دوبل اليميناسيون دونك ان اوتر اكزومبل باغ الكيلاسيون باغ الكيلاسيون وهذه سي با اون بريباراسيون برك باش نفكركم واش درناها مقبيله واش راه ماركيو هنا واش راه ماركيو درناها مقبل واش صرا هنا شوفوا كان انا سين فغي ولا انا سين دي سوبتيتي هذه وشنو واش راح نديرو ديبلاسمون دو لا تريبليزون تري بيان ديبلاسمون دو لا تريبليزون باش نفكركم برك قلنا باش نحولوا انا سين دي سوبتيتي اون انا سين فري نستعملوا انا شتو. دوكا باش نحولو ان السين فري العكس من السين دي سوبتيت نستعملو ان الكولات ولا الكولات كيفاش يتكون الكولات هكذا
كي نحكمو ان الكول ار او اتش بلس كا او اتش يولي ار او موان كا بلس بلس اتش 2 او نعاود هادي هي التفاعل بين ار او اتش الكول ار او اتش بلس كا او اتش واش عطي لي ار او موان كا بلس بلس اتش 2 او دونك هنا نستعملو ان الكولات وهنا نستعملو دو لا ميدور هنا ار او موان ان اتش 2 موان داكور دونك نعاود دي سيبتي ولي السين فغي بلي ان اتش 2 موان العكس نديروه بالار او موان هذا واش كاين في لي رياكسيون دو بريباراسيون دي الاسيد هذه ما نقدروش نسموها اون بريباراسيون هذه نسموها ان ديبلاسمون سادي اون ترانسفورم ان السين فير ان اوتر السين داكور voilà نسموها هذه دونك بار الكيلاسيون لا ايزوميريزاسيون اي كوم سا دونك نورمالمون اون ا تيرميني تو لو شابيتر سور لي السين است كيا دي كيسيون دونك افون دو باسي ا اوتر شوز Mais quand je dis à autre chose, je vais faire un chapitre. Hein. Autre chose, on va discuter de quelque chose concernant la semaine prochaine. Aya, est-ce que vous avez donc des questions? Donc finalement, je te remarque. Nous avons le chapitre. Il n'y a pas grand-chose à faire. Il y a comment on forme les alcénures, les amenas, les alcénures vraies. Ou je vais appeler un alcénure disciplinaire. Nous allons faire un alcénure vraie par isomérisation. Je vous dis le comprenant. Il y a des شفنا لي رياكسيون داديسيون شنو هو نختصروهم اديسيون دو الهيدروجين بالحالتين تاعهم سين والاونتي اديسيون دو اكس 2 اللي هي بالسيال والبير تعطيني الوجيناسيون توتال وبالاي 2 اللي هنايا يحدث في الالسان اديسيون دو اش اكس في الحالتين ماركوفنيكوفي اورتي ماركوفنيكوف معناتها دوك عندنا ان ديالوجينو جيميني un dialogène ou géminé, les mêmes fonctions géminées, mais les deux halogènes rentrent sur le même carbone, d'accord? Les deux halogènes rentrent sur le même carbone. Où je fais l'hydratation directe et indirecte, c'est là où je fais. D'accord? Donc, allez, c'est pour résumer. Hein. L'oxydation, où je fais, donc, que l'alcine se transforme directement en acide. Ou le meilleur oxydant, je connais, hein, le H2CRO4. Donc, là, je fais le K2CR2O7 ou là, le K-O4. C'est le rendement de est plus faible. استعملوا H2CRO أو 4 Est-ce que استعملوا l'ozonolyse La réponse oui تعطينا نفس النتيجة كيما دونك H2CRO 4 شفنا la combustion totale هذا واش شفنا في les alcines Donc vous voyez donc quand on essaie de répéter à chaque fois donc vous allez voir que finalement c'est les mêmes réactions qui se répètent ou à la fin شفنا comment on prépare les alcines قلنا الطريقة الوحيدة c'est la double élimination نعاود الطريقة الوحيدة c'est la double élimination ما كاش حاجة أخرى Est-ce qu'il y a des questions Non, monsieur. Ça. Donc, had le support normalement, battle comme déjà. Zid battle comme le lien vidéo, bark. Inch'Allah, la deuxième partie, battle comme la première partie. D'accord. Donc, le battle comme t'as la deuxième partie, hadi. Ce que nous avons fait aujourd'hui. Normalement, vous aurez suffisamment de temps pour essayer de revoir tout ça, tête reposée. Inch'Allah, le dimanche, on va dire à 12h30. Nous allons vous donner un petit peu de temps au cas où. باش نشوفوا لي زيكزامان كي ديماريو ونشوفوا كيلي سال فيد دونك اون فاي سي دوكوبي لا سال لا ديليغي ماذا بيا لو كان اونتر ميدي ميدي طون اون اتون دونك انا نجي باش نحوس وكا تحوسوا لنا نتوما يون سال داكور داكور مسيو انا معليش نحوس بصح كيفاش نكونتاكتيك باش شوفي انت دابور شوفي نبعث لك نو نبعث لك مون نيميرو دو تيليفون داكور Parce que apparemment, un des gars numéro de téléphone à les enseignants, on va regarder tes rêves. Même tes termes, mais elle m'a tout dit. Oui, oui. Tu crées une bête avec mon numéro de téléphone.